لعبوا خارج ملعب بولوغين، والله شيء امر يضحك. وداروها نجحوا بها مع بليده، ما نجحوش مع الاربعة. اذا داروها مع بليده باش راحوا لعبوا في الشلف، يحبوا يلعبوا لهم في الشلف à huis clos، نلعبوا لهم à huis clos، بصح ما نطلعوش من ال niveau تاعنا ومستوى. هذا ملعب اللي راهي تلعب فيه كاس افريقيا، نظن اتحاد العاصمة، c'est un stade homologué. حنا خرجنا الاولين في القرعة. نظن باللي كي خرجنا في باتنا مشينا لباتنا لعبنا، كي خرجنا في عين مليله مشينا لعين مليله ولعبنا، كي مشينا في الصحراء مشينا للصحراء ولعبنا. اليوم هما كلات ils sont en train d'essayer un coup médiatique، ils l'ont réussi face à Blida، ils ne pourront jamais le réussir face à nous. Ils vont pas nous démoraliser ni nous déconcentrer. Le match se jouera ici بإذن الله.